بسم الله الرحمن الرحيم. النهاردة هنعمل مراجعة على الفصل الدراسي الثاني للعام الدراسي 2020-2021. مراجعتنا النهاردة هتكون على هيئة نموذج أسئلة للتدريب على أسئلة الاختبار للفصل الثاني. نبتدي مع النمط الأول من الأسئلة، 5 وثائق مع 5 صور. في السؤال ده حضرتك مطالبة انك تعرفي معاني الكلمات المهمة اللي بتتكرر علشان تعرفي توصلي. طيب عندي مثلا document A: J'habite dans une villa en face de la mer. Elle est grande, il y a 2 étages, elle se compose de 5 pièces, il y a 2 salons, du balcon la vue est magnifique. تمام، بنتكلم على فيلا، بنتكلم على لا مير البحر، و il y a 2 étages فيلا بها طابقين، وكمان شايفين 5 بيس 5 غرف، وفيها صالون 2، وفيها بالكون، وبيتكلم على مكان للسكن. طبعا هيكون رقم 3، الصورة نمرو 3. bon document B: Ma cousine Sandra ne fait pas attention à ses repas. En fait, elle mange à toute heure et ne fait jamais de sport. Elle est grosse. الكلمات اللي بارزة عندي هنا: ne fait pas attention au repas, à ses repas، لا تنتبه إلى وجباتها. Elle mange à toute heure، بتاكل في كل ساعة. et elle ne fait pas de sport، ولا تمارس الرياضة. elle est grosse، متينة. الكلمة grosse أهم شيء. ادي الصورة نمرو 4. bon document C: Je suis docteur, j'aime ma profession. docteur و profession. Je travaille à l'hôpital. مش محتاجين نكمل، ادي دكتور وhôpital، وكمان عندي malade مريض، يبقى الصورة نمرو 5. bon numéro D: Salim se sent mal, il a mal au ventre، تعبان وبيشعر بألم في المعدة. le docteur l'examine، الطبيب كان بيفحصه. il lui conseille de ne plus manger de grignotage، أن لا يأكل مسليات. et ne plus boire de cola، ماسك بطنه تعبان في معدته، يبقى الصورة نمرو 1. numéro E: Demain j'aurai 15 ans, j'invite à mon anniversaire tous les amis de classe. Maman va préparer une grande tarte à l'occasion de cette fête. غدا عيد ميلادي، هيكون عندي 15 سنة، أدعو على عيد ميلادي كل أصدقائي. Ma mère prépare une grande tarte à l'occasion de cette fête. tarte وفت، طبعا الواضح إنها l'image numéro 2. bon النمط الثاني من الأسئلة عندي: lisez le texte suivant. Adam réside dans un studio trop petit et loin de l'université. Il est trop bruyant et la pollution est partout. Adam habite au 8e étage. L'ascenseur ne marche pas. Il est toujours en panne. Il a trouvé une chambre meublée. Il est près de l'université et plus calme. Samedi prochain il va déménager. تمام، طبعا احنا شايفين انه vrai et faux. عندي
هنشوف الجمل. أنصحكم إن انتوا لما تيجوا تحلوا سؤال زي ده تبتدوا بقراءة الأسئلة الأول. يعني نقول il habite dans une villa. هل هو بيسكن في فيلا؟ آدم va déménager car il y a du bruit. يريد أن ينقل من السكن لأنه يوجد إزعاج. يبقى هنا بيقول لي il est trop bruyant et la pollution est partout. Le studio est près de l'université. Le studio هو بالقرب من الجامعة. في السؤال قايل لي près de l'université. La chambre est vide et sans meuble. الغرفة اللي وجدها هتكون بدون أساس، فاضية. نمرو 5 la chambre de آدم est bruyante. غرفة آدم مزعجة. طيب هنا نشوف هل غرفة آدم مزعجة؟ طيب. آدم يسكن في ملحق صغير جدا بعيد عن الجامعة. هو مزعج جدا والتلوث في كل مكان. آدم يسكن في الطابق الثامن. الأسانسير المصعد لا يعمل ودائما عطلان. هو وجد غرفة مؤسسة بها أساس وقريبة من الجامعة وأكثر هدوءا. كل يوم السبت القادم هو سوف يغير السكن. طيب. Il habite dans une villa. هو يسكن في فيلا. الكلام ده صح ولا خطأ؟ طبعا هنا خطأ لأنه هو يسكن في استوديو. آدم va déménager car il y a du bruit. هو بينقل السكن لأنه مزعج، يوجد إزعاج. طبعا vrai. Le studio est près de l'université. لا، لأنه هو قايل لي est loin de l'université. La chambre est vide et sans meuble. الغرفة فارغة وبدون أساس. لا، طبعا هو قايل لي إنها مبلي. La chambre de آدم est bruyante. غرفة آدم مزعجة. الشامبر مزعجة. لا طبعا لأنه هو قايل elle est plus calme. طيب النوع اللي بعده من الأسئلة بعت قطعة وعليها أسئلة. برضو نبتدي بقراءة الأسئلة علشان نعرف نجاوب على القطعة. Bon, quand était l'université d'Amine؟ أي متى كان عيد ميلاد أمين؟ وكمان علشان تحلي سؤال زي ده قبل الامتحان طبعا لازم أكون حافظة أدوات الاستفهام معناها إيه. quand متى، où أين، que ماذا، quel ما أو أي، qu'est-ce que نفس que ماذا. تمام. طيب متى عيد ميلاد كان عيد ميلاد أمين؟ où est-ce qu'il a mal؟ أين يشعر بألم؟ que lui fait le docteur؟ ماذا فعل له الطبيب؟ quel médicament le docteur lui donne-t-il؟ أي نوع من الأدوية الطبيب أعطاه؟ qu'est-ce qu'il lui conseille de faire؟ ماذا نصحه أن يفعل؟ طيب السؤال الأول قبل ما نقرأه قبل ما نحله نقرأ القطعة. hier c'était l'anniversaire d'Amine. يبقى quand متى؟ hier. يبقى إجابتي hier était l'anniversaire d'Amine. Bon, c'était l'anniversaire d'Amine. Il avait 17 ans. كان عنده 17 سنة. Il a organisé une fête chez lui. نظم حفلة عنده. Il a invité ses amis. دعا أصدقائه. Ils ont trop mangé et dansé. أكلوا كثيرا ورقصوا. Aujourd'hui اليوم أمين ne se sent pas bien. لا يشعر أنه بصحة جيدة. Il ne va pas à l'école. لم يذهب إلى المدرسة. Il a mal à la tête. يبقى où est-ce qu'il a mal؟ Il a mal à la tête. Il a mal à la tête. Bon. Il va chez le docteur. ذهب عند الطبيب. Le docteur l'examine فحصه et lui dit qu'il a un peu de fièvre. وقال له أن عنده حرارة. Il lui dit donne des comprimés et un sirop. أعطاه من الأدوية كومبريمي أقراص وسيرو. يبقى ماذا فعل الطبيب؟ الطبيب عمل إيه للأمين؟ il
l'examine. Le docteur examine Amine ou l'examine. Bon, quel médicament? On a des comprimés et un sirop. Bon, qu'est-ce que il lui conseille? Qu'est-ce qu'il lui conseille de faire? Il lui conseille de se reposer. Il lui conseille de se reposer إنه يرتاح. تمام؟ نوع من أنماط الأسئلة اللي لازم بتيجي في الاختبار. Bon, النوع اللي بعده lisez le texte suivant فقرة وبيقول لي complétez le tableau suivant. مديني جدول وأكمل الجدول. ديري بالك نصيحتي في السؤال ده لازم لما تيجي تجاوبي السؤال نفس النمط ده تكتبي المعلومة فقط، ما تكتبيش الجملة كاملة، نكتب المعلومة فقط. خلاص، يعني هنا هو كاتب لي نو اي برينون الاسم واللقب، يبقى محمد الناصر، ما اقولش il s'appelle محمد الناصر، فقط محمد الناصر. داكور. بون، عندي بعدها اج العمر، يبقى بنقول بعد العمر هنشوف العمر هنا يبقى كاتب لي 29 ans. طالب مني كمان التاي الطول، يبقى الطول بالسنتيمتر، على طول نكتب المعلومة. بوا الوزن بالكيلوغرام. الجو عارفين يعني الهوايات، يبقى ندور على جيم إلام أحب يحب. وسيتواسيون فاميليال الحالة الاجتماعية، نكتب الكلمة اللي بتدل على الحالة الاجتماعية فقط. طيب نبتدي نقرأ القطعة. Je m'appelle محمد الناصر، يبقى nom et prénom محمد الناصر. J'ai 29 ans، يبقى العمر l'âge 29 ans. Je suis égyptien. J'habite au Caire، أسكن بالقاهرة. Je suis docteur، أنا طبيب. Je mesure 187 cm، يبقى التاي هتكون 187 سنتيمتر. poids الوزن، يبقى هتكون 75 كيلوغرام. جو الهواية، وبعدين je suis mariée، يبقى situation de famille هتكون mariée. j'ai 2 enfants ريما et سلمى. j'aime la natation، يبقى الجو هتكون la natation. bon situation familiale الحالة الاجتماعية قلنا mariée. داكور. ده النمط ده نصيحتي ديري بالك زي ما هو مكتوب قدامك تكتبي الفقرة أو المعلومة فقط المطلوبة منك، ما تكتبيش الجملة كاملة. تمام. نفس النوع ولكن على موضوع تاني. J'aime passer le week-end chez ma famille dans une grande villa avec un jardin. Elle se trouve à Paris, à côté du restaurant La Durée. Il y a 3 étages. Il y a 6 chambres à coucher, un grand salon et une grande cuisine. Mes parents doivent payer 600 € par mois. طبعا طلب مني le type de logement، وقلنا ديري بالك type de logement يعني نوع السكن. هنا نوع السكن هو كاتب une grande villa، يبقى نكتب villa، une villa. الإيتاج الطابق، il y a combien d'étages؟ il y a 3 étages. adresse العنوان، يبقى on va écrire à Paris à côté du restaurant. chambre العدد الغرف، il y a combien de chambres؟ il y a 6 chambres. le loyer الإيجار كاتب لي on paye 600 €. نفس النوع بس بموضوع تاني. Lisez le texte suivant. Aujourd'hui, Khalid ne se sent pas bien. Il ne va pas à l'école. Il a mal à la gorge. Il a de la fièvre. Sa température est 39. Il va chez le docteur. Le docteur l'examine et lui dit qu'il a une angine.
il lui donne des comprimés et un sirop. Il lui conseille de rester au lit et ne plus boire de boissons froides. nom du malade، ندور على اسم المريض، يبقى سي خالد. la maladie ممكن نقول il a une angine، il a de la fièvre، ممكن نقول mal à la gorge، كل ده صح. بس هو الطبيب لما قال له المرض قال له il a une angine، التهاب حلق. médicament الدواء، des comprimés et un sirop. température درجة الحرارة 39. الكونساي اللي عطاهوله الطبيب de rester au lit et ne plus boire de boissons froides. نمط تاني من أنماط الأسئلة احنا متدربين عليه كويس. trouver le mot insolite، الكلمة المختلفة. نصيحتي علشان تحلي سؤال نفس النمط ده لازم أكون حافظة الكلمات معناها والمضاد مال الكلمة، تمام؟ يبقى الكلمة ومرادفة وتضادها. طيب كمان تكوني عارفة القوائم اللي موجودة عندي في صفحة الفوكابولير، أي درس فوكابولير نكون درسينه كويس. عندي كلمة جامب، غريب، ما، ني، ساق، انفلونزا، يد، أنف. يبقى الكلمة المختلفة طبعا غريب. ici هنا، en bas تحت، au fond بالآخر، بلاكار خزانة. يبقى الكلمة المختلفة عندي كلمة بلاكار. légumes شيب خضروات، شيبس بطاط، fruits فواكه، poisson سمك. يبقى الكلمة المختلفة شيبس. habitat سكن، domicile سكن، clinique عيادة، logement سكن. يبقى الكلمة المختلفة clinique. désagréable غير رائع، ennuyeux ممل، pommade مرهم، وmauvais سيء. الكلمة المختلفة pommade. نوع تاني من أنواع الأسئلة trouver le sens des mots soulignés. sens المرادف، طبعا احنا مش مطالبين بمعرفة معنى كل الجملة، أنا اللي يهمني الكلمة اللي تحتها خط. طيب عندي لوك a un rhume il prend des remèdes، قلنا علاجات. هل معناها légumes ولا traitement ولا aliment؟ طبعا احنا عارفين remède هي traitement هي médicament. Mon ami mange plein de produits naturels. plein يعني كثيرا من، قلنا نفس المرادف لها beaucoup ولا assez ولا peu، طبعا beaucoup. cette villa n'est pas à la mode، ليست على الموضة، نفسها équipée ولا lumineuse ولا moderne حديثة، طبعا moderne. je suis malade et j'ai le nez bouché، أنا مريض وعندي أنفي مسكر، هي نفس fermé ولا ouvert ولا meublé، طبعا bouché نفسها fermé. ممكن ما يجيليش sens ويجيلي l'opposé ضد الكلمة اللي تحتها خط. trouver l'opposé des mots soulignés. notre appartement est près du supermarché. près de قلنا عكسها loin ولا proche ولا à côté، طبعا loin. خالد est obèse، obèse عكسها gros ولا mince ولا calme، طبعا obèse. متين سمين عكسها mince رفيع. je n'ai pas aimé la fin de ce film. je n'ai pas aimé la fin de ce film. la fin يعني نهاية، هل عكسها l'histoire، le nom، le début، طبعا la fin هي عكسها le début. ma température est élevée. élevée
مرتفعة، عكسها haute ولا normal ولا chaude؟ طبعا élevé عكسها normal. je me sens mal، ألم، أشعر بألم، إني سيء، عكسها je me sens bien. النمط ده من الأسئلة خاص بدروس القواعد الجرامير، يبقى أنا أدرس القواعد علشان أعرف أحل دروس أسئلة transformer les phrases suivantes au féminin. هنحول الجمل التالية إلى المؤنث. ممكن تلاقي au féminin، ممكن تلاقي au pluriel، ممكن تلاقي على forme négative. التحويل في الثلاث أنواع دول للمؤنث، أو ممكن بدل féminin تكون pluriel يبقى هتحولي للجمع، أو ممكن على forme négative بتحولي للنفي. هنا transformer les phrases suivantes au féminin، حولي إلى المؤنث. المون بنحولها ما، lumineux بنحولها lumineuse SE، يبقى mon chalet est lumineux، ma maison est lumineuse. Numéro 2، le film est amusant، هتبقى le تحول لا، amusant نزيد لها e تبقى amusante e بالفيمينا. ce تحول إلى cette، excellent نزيد لها e تبقى excellente. il بتكون elle، gentil نضاعف ال ونزيد e علشان نحولها لمؤنث. تمام، يبقى الطبيعي عندي عشان أحول الصفة من مذكر إلى مؤنث زي amusant أو زي excellent بنزيد e. لو الصفة آخرها e u x يبقى بنحذف ال x ونزيد s e. الصفة لو آخرها l بضاعف ال l. اتفقنا إن إحنا ممكن ما يجيليش فيمينا ويقول لي au pluriel. في الحالة دي هو طالب تحولي الجمل إلى الجمع. علامة الجمع عشان نبقى عارفين كلنا بنضيف حرف الاس. في بعض الحالات هي اوريدي او الاكس، في بعض الحالات هي بيكون فيها اس او اكس فبنسيبها نفسها، وفي حالات تانية بتتعدل تماما كلمات. تمام، نشوف كده عندي مثلا سا بتنزل سي، جراف نفسها ونزيد لها اس جراف، إل هتنزل بإضافة اس، على بتتحول إلى O avec X، ce بنضيف لها S، ennuyeux صفة already آخرها X يبقى هننزلها نفسها، mon بتتحول مي، ancien نضيف لها S. تمام، يبقى sa maladie est grave، ses maladies sont graves. Il a mal à la main، ils ont mal à la main. Ce film est ennuyeux، ces films sont ennuyeux. Mon logement est ancien، mes meubles sont anciens. D'accord؟ اتفقنا ان هو ممكن يجيني féminin او pluriel او à la forme négative. Transformer les phrases suivantes à la forme négative. كلمة forme négative يبقى هو طالب تحويل إلى النفي. عارفين إن علامة النفي هي ne قبل الفعل و pas بعد الفعل. لو عندي كلمة quelqu'un بتكون quelqu'un بتكون ne و personne مش no pas. لو عندي في الجملة المثبتة quelque chose بتتحول إلى ne و rien. لو عندي et في الجملة المثبتة يبقى النفي عندي بيكون بالحالة ne ni ni. لو عندي أي أداة من أدوات النكرة أو أدوات التجزئة un une des de la de l'apostrophe du يبقى بتحول إلى de مع كل الأفعال ما عدا verbe être. طيب نشوف كده معايا، ادي il étudie l'anglais، ادي الفيرب قبله ne وبعده pas. مادام الفيرب بيبدأ بحرف متحرك يبقى un apostrophe وبعدها pas. il n'étudie pas l'anglais.
Vous préférez le Pepsi et le jus. يبقى احنا نفينا هنا هيكون بنو ني ادي الفيرب قبله نو وبعده ni. يبقى vous ne préférez ni le Pepsi ni le jus. J'ai une angine. نفي عادي خالص ان apostrophe وبعده با، ولكن أداة النكرة une تحول إلى دو. أجي أحط الدو يبقى عندي هنا حرف متحرك يبقى دي apostrophe. يبقى je n'ai pas d'angine. Ce sont des traitements. تبقى ce ne sont pas أدي ne وبعدها pas des traitements. مدام احنا ما حولناش الدي الى دو. ايوه يا استاذه لان ده فيرب اتر. فيرب اتر اللي هو لما تلاقي je suis, tu y es, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont et elles sont. يبقى عند حضرتك هنا ادي ده فيرب اتر، يبقى على طول ال ان والان والدي والدولا تنزل نفسها ما تتعدلش. تمام يا اساتذه؟ اوكي. نوع تاني من أنواع أسئلة القواعد التصريفات، تصريف الأفعال. في حالة تصريف الأفعال يا أستاذة حضرتك مطالبة إنك تعرفي الضمير الفاعل ونهايته. تمام؟ الجو مثلا بتاخد أي نهاية، التو بتاخد أي نهاية. كمان حضرتك بتكوني مطالبة إن أنت تبقي عارفة إن لو ما عنديش ضمير جو تو إل ال نو فو إل افيك اس ال افيك اس، لو مش موجودين وموجودة عندي اسم مفرد زي مثلا فهد، يبقى هنا هتعرفي إنها الضمير اللي بيحل محله هو إل للسنجولير إل سانز اس إل. تمام؟ اوكي. طيب لو عندي كلمة جمع يبقى اعرف انها il avec s. داكور؟ بون. يبقى هنبتدي مع بعض كده. demain on بتاخد النهاية ايه؟ ont ولا a ولا as؟ طبعا ال on هي زي ال والال يبقى هتاخد a. عندي بعد كده aller à ta place et écoute bien. طيب تا هنا يبقى أنا كأني بتكلم مع الضمير تو، يبقى تو بتاخد فا في الامبيراتيف. إيير يعني أمس. طيب النو بتاخد النهاية اي تي اي او ان اس اي اس. طبعا النو احنا عارفين اي او ان اس في الامبارفي. La semaine prochaine mes parents faire une fête. mes parents يعني قلنا كأنه قدامي il avec s يبقى هتاخد feront. le mois passé برضو في الماضي فهد يعني il مع verbe être هتاخد IEZ AIS ولا AIT. طبعا احنا عارفين AIT. prendre vos يبقى هنا بيتعامل في الامبيراتيف مع النو ولا الفو ولا التو. طبعا الفو يبقى هناخد EZ vous يبقى prenez vos médicaments régulièrement. تمام. النمط السؤال الرابع، والسؤال الرابع ده خاص بالمواقف والتعبيرات. طيب عند حضرتك بيجيلك associer l'acte de parole à la phrase convenable. ديري بالك هنا أرقام يبقى أنت مطالبة إنك تحطي حروف، ما تتلخبطوش وتحطوا أرقام تاني. خلاص؟ طيب هنا بيكون في كلمات مفتاح. vous appréciez la fête. apprécier يمدح. أنا لما بمدح شيء بقول إيه؟ c'est agréable. طيب ton ami parle يبقى جواب عن إيه؟ la santé الصحة. la santé يبقى j'ai une angine عندي التهاب حلق. فاطمة situe son logement يحدد موقع سكنها، بتحدد موقع سكنها. c'est au centre ville. تمام. علشان أجاوب على سؤال نفس السؤال ده يبقى لازم أكون دارسة الكوميونيكاسيون، صفحة الكوميونيكاسيون. طيب السؤال ده بيجيلي أو بيجيلي مكانه compléter le dialogue suivant. برضو أدرس الكوميونيكاسيون عشان أعرف أجاوب سؤال نفس هنا. طيب مادام لما هاجي أبتدي أحل السؤال ده، أولا خدي بالك هو طالب سؤال منك ولا جواب؟
ده تحدديه. تاني حاجة اقري الفقرة كلها الأول قبل ما تبتدي تحلي عشان تعرفي الإجابات، تعملي إرشاد لنفسك للإجابات. منى بونجور وبتسألها على حاجة فردت عليها قالت لها je suis fatiguée، يبقى سارة بتقول je suis fatiguée je suis malade، يبقى هنا كانت بتسأل عن الحال. يبقى نكمل. tu as mal ou أنت تشعري بألم أين؟ يبقى هنا هي هتقول لها أشعر بألم وعضو من أعضاء الجسم. qu'est-ce que le docteur te conseille؟ يبقى هنا طالب مني conseil، il faut ونقول الconseil، il faut faire du sport، il faut bien dormir، il faut se reposer. نشوف النصيحة اللي نقولها. طيب bonjour واسأل عن الصحة، يبقى بنقول comment ça va؟ je suis fatiguée. tu as mal où؟ نذكر j'ai mal à la tête. qu'est-ce que le docteur te conseille؟ يبقى نقول le docteur me conseille de se reposer au lit 2 jours، أو ممكن أقول il faut se reposer 2 jours، أو il faut se reposer. مش حافظة كل ده، ممكن il faut faire du sport. داكور. نيجي لنمط كمان من الأسئلة وده مهم جدا، وبعد انت بتحليه من الكوميونيكاسيون، من صفحات الكوميونيكاسيون او من الصفحتين الاخرانيين او الثلاثه اللي بيكون عليهم كلمه اكتيفيتي كومبليمنتير في الدرس عندك. تمام. طيب انا دلوقتي السؤال ده طالب مني ايه من الشكل كده؟ احنا عارفين ان احنا هنكتب ايميل من دماغك، لا، بمساعده الكانفا اللي على جنب هنا. هنا الكانفا دي الافكار اللي هتساعدك ان انت تكتبي. Luc écrit un email à son ami Jean pour lui parler de son logement. هيتكلم على ايه؟ هيتكلم على السكن. Rédiger le courriel de Luc. يبقى أول حاجة de Luc الراسل Luc إلى Jean، والأوبجي هيكون le logement. طيب salut Jean، سلام يا جان. تيب دو لوجمون، اتفقنا قبل كده وشوفنا كلمة تيب نوع السكن، يبقى أنا لازم أقول أنا أسكن فين، يبقى جابيت اون فيلا. طالب مني دو دير لو نومبر دو بيس، واتفقنا عدد الغرف، في كام غرفة في الفيلا، يبقى نقول إليا 5 بيس. وقلنا قبل كده ديري بالك إليا يعني يوجد، هنحفظها كويس لما أقول يوجد أو هذا يكون قلنا إليا، ولما هنحب نقول هذا يكون بنقول سي. خلاص. افانتاج، وناخد بالنا ان هنا في افانتاج بالاس، يعني هنقول اكتر من ميزة. سي كالم اي لومينوز، بعدها ديفو بالبلوريال بعد، يبقى سي loin de mon lycée est cher، le loyer est cher. تمام. او مثلا الكوت شير. داكور. بون هو طالب مني الاربع جمل دول ما اكتبش غيرهم. خلاص. متلخبطه في جمله وممكن عايزه تكتبي جمله تانية بديله عن جابيت دون اون فيلا، ناسيه كلمه، مش فاكره كلمه، يبقى هقول مثلا جابيت ان ستوديو، اكتبيها. تمام. ولكن اقل حاجه هو كاتب لي 4 جمل، اكتب ال4 جمل اللي يخصوا التعبير. هنا السؤال ده بيكون على درجتين، كل جملة عليها نص. اتأكدي انك كاتبة جملة كاملة، يعني فيها فاعل وفعل ومفعول، فاعل وفعل ومفعول. تمام. فاعل وفعل والمفعول. نوع تاني من انواع الاسئلة، lisez la fiche personnelle suivante. مديني بطاقة تحقيق شخصية وطالب من حضرتك انك تكتبيها على هيئة باراجراف. طيب nom et prénom Marie-Laurent, âge 16 ans, poids 50 kg, caractère calme, sympa, situation familiale célibataire. طالب ايه؟ présente-toi يعني هتقولي جو؟ لا، طالب présenter ماري لوران، يعني انت هتعملي تقديم لماري لوران في 4 جمل. 4 فراز، هو طالب 4 جمل ب4 معلومات. Elle s'appelle ماري لوران. انصحك يا أستاذة ان انت هنا تعرفي هو بدأ بال
ما تعدليهاش، اكتبي ال دايما اكتبي ال. كتب إل اكتبي إل، كتب جو اكتبي جو. تمام. أنا اللي هيتعدل معايا هو إيه؟ اللي هيتعدل معايا هو الفعل. على حسب كل معلومة بتستخدم أي فعل. مع الاسم بنستخدم s'appeler، يبقى elle s'appelle ونكتب البيان نفسه. الآج مع العمر بنقول elle a ونكتب البيان نفسه elle a وننزل 16 نفسها. البوا الوزن يبقى elle pèse ونكتب 50 كيلوغرام 50 كيلوغرام. يبقى elle s'appelle Marie-Laurent، elle a 16 ans، elle pèse 50 كيلوغرام. مع الكاركتير الصفات يبقى كالم وسيمباتيك. هنكتب جملة هنا بقى ايه سيمباتيك، بس نقول ايه هي تكون. وديري بالك مع الكاركتير، مع الناسيوناليتي، مع السيتواسيون فاميليال، مع البروفيسيون. تمام. هنقول دايما الي او إلي او جو سوي. يبقى هنا هنقول مع الكاركتير الي كالم ايه سامبا. ليه مدام جبت منين الايه؟ ما يصير ان انت تحطي بس الصفتين كده مع بعض وتسيبيهم، لا لازم نقول نربطهم بحرف ايه، حرف العطف ايه. تمام. نيجي بعدها situation familiale، الحالة الاجتماعية بعد الي وننزل célibataire. ما تكتبيش مارييه، ما تكتبيش اي بيان تاني لان هو محدد لك البيانات اللي هتنزليها. كده انت بتحصلي على الدرجة كاملة. الفاعل موجود، الفعل انت اخترتيه، والبيان نزلتيه نفسه. اسهل من السؤال ده مفيش. خلاص. نيجي بعد كده عندي سؤال مال commenter les images suivantes، ده اللي هو التعليق على الصور. أستاذتي أي جملة هتكتبيها في الصور تتعلق بالصورة صح. تمام. طيب بس شرط تكتبي جملة، أنا بقول جملة يعني لازم فاعل وفعل ومفعول. تمام. يعني هنا ما أقولش بس فاست فود، ما أقولش ساندويتش، لا لازم أكتب جملة. يا ستي أنا الأستاذة ممكن تكتبي il faut وتقولي مثلا النصيحة il faut bien manger، il ne faut pas لا يلزم أن نأكل الوجبات السريعة، il ne faut pas manger du fast food. طيب عندي بعد كده هنا دي أدوية، يبقى prenez ces médicaments، il faut prendre les médicaments، ce sont des médicaments. هنا دول بيقرأوا يبقى elle aime la lecture. Ces filles elles aiment la lecture. ممكن les filles aiment la lecture. هنا دي بيعبر عن الغرفة، وهنا احنا شايفين انها مضيئة. elle est jolie، elle est calme. ma chambre est calme. c'est calme، c'est lumineux. ma chambre est lumineuse. اللي انتي حابة تقوليه هيكون صح. تمام يا أساتذة، ده كده كان نوع من